ويجها به سڻي اچو. هاڻي دعا به ٿيڻ واري آهي. جيڪو درود پڙهندو اچي ويجهو سڻندو اچي. اللهم صل علي محمد وعلي آل محمد. كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. ٿورو ٿورو سري اچو ابا جي سنڌي سمجهو ٿا. اوهان جي عباسي قوم جو جنهن شخصيت شان بلند ڪيو آهي حضرت سائين مولانا عبدالله عباسي صاحب عنقريب انهن جو بهترين بيان ٿيندو. ٿورو سري اچو قرآن پاڪ جي ويجهو اچو. محترم عزيز الله ڪلهوڙو صاحب کي لک لک مبارڪون ۽ سڄي ٽيم جنهن گڏجي ڪري هي پروگرام پنهنجي محنت سان تعاون سان هر سال وانگر هن سال به انعقاد ڪيو آهي. الله سائين وڏو آهي رب سائين توهان ۽ اسان جي حاضري گهرئون ايستائين اچڻ ٻڌڻ ويهڻ ۽ اگر ڪنهن تعاون ڪيو آهي ته اهو تعاون ڪرڻ خالص پنهنجي رضا جي لاء قبول فرمائي. هن مهيني ۾ سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي وفات ٿي آهي. ٿورو توجه ڪيو ته مان ڪم جي ڳالهه ڪيان. اسان کي اتباع ڪرڻو آ، تابعداري ڪرڻي آ ته حضور جي صحابه جي ڪرڻي آ. ڪاپي ڪرڻي آ. اڄوڪا نوجوان ڪاپي ڪندا آهن اداڪارن جي. وار اوڙا ٺاهيندا، ڊريس اوڙي پائيندا، چهرو اونئين ڪندا. اسان کي ڪاپي ڪرڻي آهي حضور جي دوستن جي، صحابين جي. حضور صلي الله عليه وسلم جي ڪاپي نه ڪري سگهنداسين اسان، جائز ئي ناهي. سائين جن کي 11 گهر وارين جي اجازت هئي، اسان ڪري سگهنداسين يار؟ هڪڙي جاء تي مان چيو سين اسان کي حضور وانگر ناهي ڪرڻو، ابوبڪر صديق، سائين عمر، سائين عثمان ۽ علي سائين وانگر ڪرڻو آهي ته ماڻهو تڪڙ ۾ هڪڙو ڦوڙو ته بپا باهه ٿي ويو. چي هي ڪهڙو ملو گهرايو اٿو، حضور وانگر ناهي ڪرڻو وري هنن وانگر ڪرڻو آهي. مان چيو دليل ڏنامانس ته وري پوء چپ ٿي ويو. مان چيو سائين جو 11 شاديون تون ڪري ڏيکار. پوڙها مون کي لڳي ٿو ته تون ڳوٺ جي مسجد ۾ سمهندو هوندين اها هڪ ئي توکي گهر ۾ سمهڻ ڪونه ڏيندي. ته ٻئي چيو سائين واهه جي ڳوٺ ڀڳئي واقعي ائين ئي آ. طبيعت اهڙي اٿس جذباتي آ گهر ۾ به ٿانو ڀڃندو آ. اسان هتان ننڊ ڪندا آهيون وضو ڀڄي پوندو آ مديني وارو سائين ننڊ ڪندو هو وضو هوندو هو. صحابي چيو سهڻا ننڊ مان اٿي آئين وضو نه ڪيئي ائين مصلي تي آئين سائين فرمايو توهان ۾ ۽ مون ۾ فرق آ توهان ننڊ ڪندا آهو توهان جي اکڙين کي به آرام دل کي به آرام مان محمد جڏهن سمهندو هئان صلي الله عليه وسلم اکين کي ته آرام الله ڪرائيندو آ پر دل نه سمهندي آ دل منهنجي رب سان ڪچهري ڪندي آ. ڏاڍيان نٿا چئو سبحان الله. منهنجي طبيعت صحيح ناهي مان صفا ورتو پيو آهيان گلو به توهان سمجهو ٿا پاڻ اجازت نٿو ڏي پر هي حضور جي يار جون ڳالهيون ضرور ڪندس. اسان کي تابعداري ڪرڻي آ حضور جي صحابين جي. سائين جن هڪ دفعي فرمايو، صحابيو! هن دنيا ۾ 73 فرقا ٿيندا. گهڻا فرقا هئا؟ 73. سائين جن فرمايو، سڀئي تباهيء ۾ برباديء ۾ هڪڙو حق تي هوندو. سهڻا ڪهڙو؟ سائين فرمايو، ما انا عليه واصحابي، جنهن طريقي تي مان محمد آهيان ۽ منهنجا صحابي توهان کي نظر اچن، اهو طريقو سچ وارو آهي. ان کي ڪڏهن به نه ڇڏجو. ٻي جاء تي مديني واري سائينء فرمايو، عليڪم بسنتي وسنت الخلفاء الراشدين، توهان تي لازم آهي ته مان محمد جي سنت جو اتباع ڪيو. ۽ منهنجي خلفاء راشدين. اسان علماء ديوبند وٽ خلفاء راشدين چار آهن. ابوبڪر سائين، عمر سائين، عثمان سائين ۽ علي سائين. ڇا؟ چارن خليفن چئني جي اتباع ڪرڻي آ. هاڻي جيڪو وڏو وڏو خليفو آ، ابا عمر سائين ٻيو نمبر آ، اهو چئي ٿو مان به پهرين نمبر کي پڄي نه سگهيس. روز ويس ڪندو هوم ته سهڻي ابوبڪر جهڙا عمل ڪيان پر ڪري نه سگهيس. ان جي وفات ۾ چدو پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس پر صديق ڪي ليي هي الله ڪا رسول بس. جيڪو سبحان الله چوي الله ان کي ابوبڪر عمر سان گڏ سهڻي محمد جو روضو گهمائي. صلي الله عليه وسلم. ها هي رومال مان جهليان ٿو ته هي پاڇو اچي ٿو نه پاڇو. ها سائين هي مائيڪ جو پاڇو هي لڪڙي جو. جاڏي اصل ويندو هي منهنجي آڱر جاڏي وڃي ٿي پاڇو به اوڏي ويندو. پاڇو اصل کان جدا ناهي، چئو ته صديق محمد کان جدا ناهي. منهنجو دلبر اٿي بيهي، ابوبڪر صديق اٿي بيهي، منهنجو محبوب صلي الله عليه وسلم سهڻو ويهي رهي، صديق ويهي رهي، او دلبر جي اکين ۾ لڙڪ اچي وڃن. صديق جي اکڙين ۾ لڙڪ اچي وڃن. منهنجو دلبر کلندو هو ته ابوبڪر صديق کلندو هو. سهڻو جاڏي وڃي ابوبڪر اوڏي وڃي. دلبر کي بدر ۾ ڏسندي صديق بدر ۾ نظر ايندو. بيعت رضوان واري ٽيم تي صديق مصطفيٰ سان نظر ايندو. بچپن کان وٺي آخري ڏينهن تائين دلبر مٺڙي محمد سان گڏ هيو صديق قرآن به هن جي تعريف هيئن ڪئي هو الذي ارسل رسوله بالهدي ودين الحق ليظهره علي الدين كله وڪفي بالله شهيدا محمد رسول الله والذين معه محمد الله جو سچو رسول جيڪي ان سان گڏ گڏ هوندو هو پهريون پهريون صديق اڪبر غزوه تبوڪ واري ٽيم تي او مديني جي امير اعلان ڪيو ڪير جيڪو مان محمد امير جي سپاهين جي لاء منهنجي فوج جي لاء چندو ڏي ڏاڍي غريب فوج صحابين جي فوج ڏاڍي غريب فوج ڪنهن کي هٿيار آهي ڪنهن کي آهي ئي ڪونه ڪنهن کي تير آهي ته ڪمان ڪونهي ڪنهن کي تلوار آهي ته زرهه ڪونهي او ڪنهن کي ته پيرن ۾ جتي ئي ڪونهي. بدر ۾ صحابي ويا، صحابين روايت لکي آ، ايڏا غريب هياسي جو ڪپڙو ڪونه هو. گرمين جي موسم هئي، رمضان جو روزو وقت ۾ هيو. سهڻي جو حڪم هيو، نڪري اچو قربانيء جي لاء. جانين جا نذرانا ڏيڻ جي لاء بدر جي ميدان ۾ نڪري آياسي. صحابي جي ٻيو اس ڏاڍو ستائي پئي. اسان هٿ اڳيون ڏئي ڪري اس کان پاڻ کي بچائي ڇڏيون پيا، بچون ڪونه پيا، اس ستائي پئي. صحابي سج کي چون ٿا، او سج! توکي پنهنجي جوڀن تي ناز آ، اسان کي محمد جي غلاميء تي ناز آ. سهڻي جا اسان سچا غلام آهيون، مطلبي مسلمان. فيضائي ڪلهوڙا ڳوٺ ۾ ته ماشاء الله مڪو مدينو هوندو پر مان سکر جي ڳالهه ٿو ڪيان. اسان مطلبي مسلمان. توهان وٽ ته مڪو مدينو هوندو. مان ڪيئن چوان سائين مون کي واپس به وڃڻو آ. ٽشا کي ته نه اڳ ڏين. هائو سائين هتي ته وڏا هوندا. اسان ڏي قرآن جي ڪچهري هوڏي هوڏانهن ڪڪڙن جي ويڙهه هجي، ماڻهو ڪڪڙن جي ويڙهه ڏي ويندا، چوندا نعرا هڻندا ته اسان سچو مسلمان. مستري مزور سر سر هڻي پگهر پسيني جا پيسا ڪمائي اچن. شام جو اچي ڪري آڪڙا پرچيون خريد ڪن جوئا کيڏن. منهنجي گهرن ۾ منهنجون مائريون ڀينريون اهو به وقت هيو او جڏهن اسان جون امڙيون اٿندي ويهندي سائين هاليجي وارن ذڪر ڏسيو او نياڻين امڙين کي سائين جن ويهي ملاقات ڪندا سائين جن اکيون نه کوليندا اکيون بند هونديون لال ڳاڙهيون ٿي وينديون پر کوليندا نه ڪنهن غير عورت جي چهري ۾ نه وجهندا. منهنجو محبوب صلي الله عليه وسلم به عورتن سان ملاقات ڪندا مسئلا سمجهائيندا سائين جن انهن جي چهري ۾ نظر نه وجهندا. قرآن ۾ لکيل آ ته پردو عورت تي به آ پردو مرد تي به آ. قل للمؤمنين يغضون من ابصارهم منهنجو محبوب صلي الله عليه وسلم چئو انهن مؤمنن کي پردو رڳو اهو ناهي ته عورت کي برقعو پارايو، پردو اهو آ ته جڏهن غلط شيء نظر اچي ته نظرون جهڪائي ڇڏيو، قل للمؤمنات يغضضن لابصارهن عورتن کي به چئي ٻڌايو منهنجا مٺڙا محمد مان رب جو فرمان مردن کي به ٻڌاء عورتن کي به ٻڌاء. عورتن مردن جو اصل پردو اهو آ ته نظر جهڪي هجي. عورت کي تون ٻاهر مدي جي وٺي وئين اسپتال ڏي دوا جي لاء برقعو پارائي وئين. تنهنجي گهر ۾ تنهنجي ڀاء کان به ته ان کي الله پردو ڏنو آ. ڀاء کان پردو ڪيئن ٿيندو برقعو ڪيئن پارائيندين. اصل پردو نظر جو پردو ٿئي. حياء اک ۾ رکجانء، رب جي نظر تنهنجي دل تي ٿئي، دنيا کي ڌوڪا ڏئي ويندين. رب جي ذات اها آهي جيڪا تنهنجي دل تي نظر رکيو ويٺي آهي. انه عليم بذات الصدور. اهو ڄاڻيندو دل جي حال کي. دنيا کي تون چڪر ڏئي ويندين رب کي نه ڏئي سگهندين. صديق اڪبر جهڙو وفادار ڇا ٿا سمجهو؟ سائين جن اعلان ڪيو جنگ ۾ چندو کپي منهنجي صحابين کي پيسا ناهن. اسان هتان ڇا ڪندا هئاسين لک روپيو هوندو ته ان مان سئو ڏينداسين پوء ائين ائين ڪري ڏينداسين سائين معنيٰ جي اعلان ڪر سڀن کي خبر ها بس تو ڏنو خيرات في سبيل الله ڪاوش اخبار ۾ ڏينداسين. جي جيئن ته منهنجي وڏي مرحوم اڙي جيئن ته جا پٽ خبر آ مان کي. جيئن ته منهنجي وڏي ڀاء مرحوم پڳدار وغيره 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 وڏيرن لاء هي پنڊال آ غريبن لاء هو پنڊال. ڊراما نه ڪر. مديني جي مير آمنه جي لال الله جي دلبر نبيء فرمايو خير آ جيڪو مون کي چندو ڏي. پهرين ڌڪ ۾ ٻه ڄڻا اٿيا، هڪ جو نالو ابوبڪر، ٻئي جو نالو عمر. جيڪو به سهڻو اعلان ڪندو هو، سڀ کان پهريون صديق اڪبر اٿندو هو. اڄ به صديق اڪبر اٿي بيهي رهيو، سهڻو عمر به اٿيو. دلبر عمر کلي ٿو، صديق جي چهري تي پريشانيء جا آثار. عمر ڇو ٿو کلين جي اڄ ابوبڪر کان گوء ماريندم. مديجيء جا مسلمان گوء رکندا آهن. هن ٻن ٻنيء جو ايڪڙ ورتو آ ته مان ٻه ايڪڙ وٺندم. هن وٽ ٽي ميون آهن ته مان ڇهه وٺندم. دنيا جي ڊوڙ لڳي پئي آ. هن کي هڪ دڪان آ ته مان ٻه وٺندم. هن پلاٽ هڪ بڪ ڪرايو ته مان سکر ۾ چار بڪ ڪرائيندم. مون کي پنهنجو نالو وڏو ڪرڻو آ دنيا جي اندر. او مديجيء جا. مسلمان، فضائي ڪروڙن جا غيور غيرتمند، تنهنجي منهنجي سڄي دلچسپي دنيا ئي دنيا آهي. صبح جو اٿڻ کان شام تائين دنيا ئي دنيا چپن تي آ. زبان تان دنيا لهي ئي نه ٿي. صحابين کي به ريس هوندي هئي، پر ريس نيڪين ۾ هوندي هئي. حضور کي راضي ڪرڻ ۾ هوندي هئي، الله کي راضي ڪرڻ ۾ هوندي هئي. جناب عمر فاروق رضي الله تعالٰي عنه کلي ٿو، ڪنهن پڇڻ واري پڇيو، عمر کلين ڇا جي لاء ٿو؟ کلان ان جي لاء ٿو ته اڄ منهنجي گهر ۾ مال الاهي موجود، ابوبڪر صديق وٽ پئسا ٿورڙا آهن، مال گهر ۾ ٿورڙو، مان الاهي مال کڻي ايندم، منهنجو دلبر سوال ڪندو، ابوبڪر! تنهنجو مال گهڻو آ يا عمر جو مال گهڻو آ؟ جڏهن مان چوندم نه نه سهڻا مان عمر جو مال ابوبڪر جي مال کان الاهي گهڻو آ ته سهڻو نمبر اڄ مون کي ڏيندو. خوشيء ۾ هلندو هلندو سهڻو عمر گهرڻ آيو. جناب صديق اڪبر گهرڻ آيو. او دنيا وارا فضائي ڪلهوڙن جا غيور مسلمان! سهڻي عمر کان اها ڳالهه جهٽ گهڙيء وسري وئي هئي ته منهنجو محمد مير پنهنجي مرضيء سان ڳالهائيندو ئي ناهي. زبان مٺڙي محمد جي هوندي آ، ڪلام چئو ته الله جو هوندو آهي. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ قرآن چئي ٿو وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو محبوب صلي الله عليه وسلم پنهنجي مرضيء سان ڳالهائيندو ئي ناهي، زبان منهنجي محمد جي هوندي آ، ڪلام الله جو هوندو آ. صديق اڪبر به گهر آيو، سهڻو عمر به گهر آيو. ابوبڪر صديق سائين انڌيري نه ڪئي، وڏو ڪپڙو وڇائي ڪري جيڪو ڪجهه گهر ۾ هيس وجهندو پيو وڃي. او پيء اکين کان نابين، ابوبڪر مان ٻڌو آ ته تنهنجي مرشد مٺڙي محمد اڄ چندي جو اعلان ڪيو آ. ابوبڪر مان پوڙهو پيء ابو قحافه ٻانهون ٿو ٻڌان ۽ ڪجهه ٻچن جي لاء ڇڏي وڃجانء. مون کي خبر آ ته تنهنجي دل ۾ مٺڙي محمد جو ڏاڍو عشق آ. حضرت ابو قحافه اڃا مسلمان ڪونه ٿيو هيو، غير مسلم هيو. مديني واري سائينء اعلان ڪيو هو. صديق اڪبر جي خبر هئي بابي کي ته سڀ ڪجهه کڻي ويندو. هو ڀتين کي هٿ هڻي ڏسي پيو. صديق اڪبر نياڻي پڇي ٿي، بابا ڀتين ۾ ڇا ٿو ڏسين؟ چي متان سوئي سڳي سميت ڪنهن عورت ٽنبي نه هجي، هوء رجي نه وڃي. اها به الله جي راهه ۾ ڏئي ايندم. حضور جي ڪنهن مجاهد جا متان ڪپڙا ڦاٽل هجن، منهنجي سوئي سڳي سان ان جي سلائي ٿيندي، رب راضي ٿي پوندو. ٻڌ فيضائي ڪلهوڙي وارا، تون ۽ مان مطلبي مسلمان آهيون. سچو مسلمان هيو ته صديق اڪبر هيو. تون ۽ مان مطلب واريون ڳالهيون سوچينداسين. شاديء ۾ زال جي مرضي هلندي، الله جي مرضي هلڻ نه ڏينداسين. غميء ۾ گهر واريء جي مرضي هلندي، پاڙي وارن جي مرضي هلندي، رب جي مرضي اسان کي پسند ئي نه ايندي. جهيڙو ٿي پوندو اتي قرآن ۽ دين وسري ويندو. وڏا خود غرض اسان مسلمان آهيون. صديق اڪبر سائين سڄو سامان کنيو. ننڍڙي ڳنڍڙي تيار ٿي ڪلهي تي رکي ڪري هلندو ٿو اچي. صديق کي اها پرواهه ناهي ته سامان ٿورڙو آ يا گهڻو آ. فاروق اعظم گهر آيو، گهر ڀريو پيو هيو، خوشحالي هئي. پنهنجي ٻارن کي حڪم ڪيائين سامان ٻن حصن ۾ تقسيم ڪيو. چار کٽان آهن ته ٻه کٽان حضور جي لاء، ٻه ٻچن جي لاء. چار بسترا آهن ته ٻه ٻچن جي لاء، ٻه مٺڙي محمد جي لاء. هر شيء کي اڌو اڌ تقسيم ڪيو اٿئين. ڪڻڪ ۽ اناج به اڌو اڌ ڪيو اٿئين. اڌ ٻچن جي لاء رکي اٿئين، اڄ سهڻي جي لاء کڻي آيو. الاهي ماڻهو سامان کڻائي ڪري هلندا ٿا اچن. هيڏانهن صديق اڪبر اچي پيو، پر عمر سائين تڪڙو تڪڙو آيو. پهريان مان پڄان، اڄ نمبر مون کي کڻڻو آ. ائين سهڻو ويٺو هو مسجد ۾. دروازو کليو، پهريان عمر سهڻو اندر آيو، ان کان پوء صديق اڪبر اندر آيو. سائين جن ائين چهرو مٿي ڪري هڪڙو سوال ڪيو، جيئن سهڻي سوال ڪيو هو، عمر مٿي تي هٿ رکيا آهي، اڄ به ڪوئي صديق کڻي ويو آهي. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه عظمت صحابه نعري تڪبير. عمر سائين کي اميد هئي ته سائين پڇندو تنهنجو مال گهڻو يا ابوبڪر جو پر سائينء سوال اهو نه ڪيو. فيضائي ڪلهوڙن وارو وچ ۾ وري ٻي ڳالهه ٿو ڪيان جملو معترضو توهان کي منهنجي طرفان لک مبارڪ هجن سڀ چئو خير مبارڪ صفا ڪاوڙيا ويٺا هئا الائي ڇا ڀت برادر ختم آ الائي ڇا. اهڙي مبارڪ ٿو ڏيانو ڪنهن مولويء توهان کي نه ڏني هوندي. خبر اٿو توهان هاڻي ڇا آهيو؟ اڄ مان توهان کي ٻڌايان ٿو. توهان جيڪي به هتي ويٺا آهو، توهان علم جا طلبگار آهو، حضور جي دين جا طالب آهيو. مانيء لاء آيا آهيو يا قرآن سکڻ آيا آهيو؟ حضور جون ڳالهيون سکڻ آيا آهيو؟ ايڪو سائونڊ واري سميت. سڀ طالب اتان ڇا آيو؟ ابا ننڍا ٻار پڙهندا مدرسن ۾ توهان ڪاٿي سکندؤ هنن مدرسن ۾ توهان جو مدرسو هوندو آهي ٻٽن ڪلاڪن جو بالغن حضور فرمايو منهنجي دين کي سکڻ لاء طلب لاء طالب چئبو آهي طلب واري کي توهان طلب توهان کي وٺي آئي آهي نه علم جي قرآن جي محبت جي طلب توهان کي وٺي آئي. حضور فرمايو اهو طالب آ. طالب جڏهن گهرئون نڪرندو آ ان جو پير ڌرتيء تي نه هوندو آ، رب جي رحمت جا فرشتا پير هيٺئون رکندا. توهان جيستائين گهر نه ويندؤ توهان پروٽوڪول ۾ پير توهان جو ڌرتيء تي نه پوندو، ڇو ته هن سهڻي جي ڪشش توهان کي وٺي آئي آ. اها مولوي صاحب ڇڙو طالبن ننڍن جي لاء ڪندا آهن، مان سڀني لاء عام ٿو ڪيان. ڪوئي عالم اختلاف ڪري ته مان ڳالهائڻ لاء تيار آهيان، ادب سان. مان سڀني جي جتن جي کاڌ آهيان. سڀني مولوين ۾ هڪڙو مون کي پڇي پيو سائين خطيب ته الائي آهن ڀلي ۾ ڀلو ڪهڙو آهي؟ مان چيو اهو جواب آئون ڪونه ڏيندس، اهو جواب تون ڏي. چيائين ڪيئن؟ مان چيو توکي اکيون گهڻيون آهن؟ چيائين ٻه. مان چيو ڀلي ڪهڙي اٿئي؟ چيائين ٻئي. عالم به سڀ ڀلا. سوال ٻيو ڪر، چئو گهٽ ۾ گهٽ سڀني عالمن ۾ ادنيٰ ڪهڙو آ؟ چيس ادنيٰ ڪهڙو آ؟ مان چيو تنهنجي سامهون مان جو ويٺو آهيان. مان آهيان. گهٽ ئي آ سڀن مان، سڀني جي جتن جي خاڪ. انهن خطيبن عالمن جون جتيون کڻي عبدالصمد انقلابي اکين تي رکي خدا جو قسم آ منهنجون اکيون لائق نه ٿئي. او دين جا طالب او جماعتي او قرآن ٻڌڻ وارا او صديق جو شان ٻڌڻ وارا توکي پنهنجا يار پسند آهن سهڻي کي پنهنجا يار پيارا اٿئي تنهنجي يار جي تعريف ڪيان فضائي ڪلوڙن وارو خوش ٿي پوندو اڄ مديني واري سائينء جي يار جي تعريف ٿي هلي چئو ٿا عرش تي الله خوش ٿيندو روضي ۾ رسول راضي ٿيندو صديق اڪبر به اچي پيو پر سهڻو عمر اندر آيو مديني واري سائينء سوال ڪيو ما ابقيت لاهلڪ يا ابابڪر او ابوبڪر پنهنجي گهر وارن جي لاء ڇا ڇڏي آ او عمر پنهنجي گهر وارن جي لاء ڇا ڇڏي آئين سهڻو عمر اتي ئي ويهي رهيو، مٿي تي هٿ رکيائين، او دنيا وارؤ! ڪوشش ڪيم ته اڄ پهريون نمبر کڻان، پر منهنجي دل فيصلو ڏنو، پهريون نمبر آهي ته صديق جو آهي. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان صديق اڪبر. توجه منهنجا معزز سامعين پهريون نمبر صديق اڪبر جو عمر ڇا کڻي آئين ڇا ٻچن جي لاء ڇڏي آئين تيستائين صديق به پهتو عاشق به پهتو ننڍڙي ڳنڍڙي ساڻ اهو به اچي پهتو سهڻو عمر مرجهايل لهجي ۾ چئي ٿو او سهڻا پنهنجي مال کي ٻن. حصن ۾ تقسيم ڪيم. سهڻا اڌ ٻچن جي لاء تنهنجي حڪم مطابق ڇڏي آيم، اڌ تو سهڻي جي لاء کڻي آيم. دلبر منهنجي اها ئي صورتحال صديق اڪبر ايستري ۾ ويجهو اچي ويو. لما ابڪيت لاهلڪ يا ابا بڪر، ابوبڪر مون کي تون جواب ڏي، مان محمد جي لاء ڇا کڻي آئين، ٻچن جي لاء ڇا ڇڏي آئين؟ چئي ٿو منهنجا محبوب صلّي اللّٰه عليه وسلّم سهڻا مان ته کڻي اچڻ جو اعلان تنهنجي زبان مان ٻڌو، گهر رکي اچڻ جو اعلان ته مون ٻڌو ئي ناهي، سهڻا سڀ ڪجهه کڻي آيو آهيان، ٻچن جي لاء الله ۽ ان جي رسول جي محبت ڇڏي آيو آهيان. عمر سائين ڇا چيو ته نمبر ڪير کڻي ويو؟ صديق اڪبر. اتي بس نه ڪي ٻڌو ٻڌو ٻڌو. صديق گهر جو سڄو سامان ڏنو بس. او ننڊ پيل او. اها هلايائون ديڳ پوء مان اڳتي ڪيان ويس. ٿورو ته خيال ڪيان. ابا صديق اڪبر چندي ڏيڻ کان بس نه ڪئي. اڃا هلي ٿو ڪم، حديث هلي ٿي. رات جو ٽيم ٿيو هي ديوانو گهر آيو. بسترو ئي ڪونه هو اهو به سائين کي ڏئي آ ڌرتيء تي ستو. پيء چيس او ابوبڪر چيو مانء ڪجهه بچائجانء ٻچڙن جي لاء ڪونه بچائي. ڇا ڪئين خبر اٿو حديث ۾ لکيل آ ننڍڙيون ننڍڙيون پتليون کڻي ڪري جاريء ۾ رکي مٿان ڪپڙو رکي چي بابا هيڏي آ اکين کان معذور هيو چي هٿڙو ڦير ڪپڙي جي هيتران پٿريون پيون لڳن هيئن جو هٿڙو ڦيرين پٽ هي ڇا آهي چي پاڻ سڃاڻ چي يار مان نابين آ مون کي لڳي ٿو ته درهم ۽ دينار آهن چي اهي ئي اٿئي بس کوڙ اٿئي تنهنجي لاء چي ٺيڪ آ بس هاڻي مان به خوش آهيان ابوبڪر کي به خوش آ ابوبڪر صديق سائين ابي کي به خوش ڪري آيو سڄو مال پنهنجي سهڻي مرشد جي قدمن ۾ رکي آيو رات جو آيو آ اچي آرام ٿو ڪري ننڊ ڪو نه ٿي اچي اٿي ويهي رهيو هڪ نياڻيء جي نظر پئجي وئي آ ته اڄ بابي کي بيقراري آ بابا پڌر ۾ گهمي ٿو آڌي رات رات جي ڪاري چادر پوري ڪائنات کي گهيري ۾ آڻي وئي. پکوڙ پکي پکوڙ به پنهنجي آکيرن ۾ آرامي ان. او جانور به پنهنجي گهرن ۾ آرامي ان. انسان ۽ جنات سڄي ڪائنات ستي پئي آ. سانت جو عالم آ. رڳو ستارا آسمان ۾ چمڪندا. او منهنجا بابا. بابا آڌي رات ٿي وئي آ. توکي اڃا ننڊ ڇو نه آئي آ؟ بابا لڳي ٿو ته تنهنجي طبيعت ٺيڪ ناهي يا مال ياد ٿو اچئي. مال ته سهڻي جي قدمن ۾ رکي آئين اهو ياد آيو اٿئي يا تنهنجي طبيعت ٺيڪ ناهي توکي ننڊ نٿي اچي. صديق اڪبر چئي ٿو او منهنجي نياڻي مال ياد ڪيئن ايندو مال ته محبوب تان گهوري آيو آهيان. بابا پوء طبيعت خراب اٿئي؟ چي نه طبيعت به ٺيڪ آ. بابا ننڊ ڇو نٿي اچي؟ صديق اڪبر چئي ٿو، منهنجي نياڻي ٻڌايانء؟ چي بابا ٻڌاء. ٻڌو ٻڌو فيضائي ڪروڙن وارؤ! هي ڳالهيون رڳو ٻڌڻ جون ناهن پر عمل ڪرڻ جون آهن. اسان به پاڻ کي تيار ڪيون، اهڙا سچا ٿيون. ڇا ٿيون اهڙا؟ الله اڪبر يا حي يا قيوم توجه منهنجا معزز سامعين نياڻيء کي چوي ٿو پر منهنجي نياڻي مون کي ننڊ ان لاء نه ٿي اچي سڄي رات پڌر ۾ گهمان ٿو ان لاء ننڊ نه ٿي اچي ته منهنجي جان تي قيمتي وڳو پاتل آ متان رات منهنجي موت اچي. ڇو ته يار موت ته برحق آ ڪنهن وقت به اچي سگهي ٿو. ان قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيڪم ثم تردون الي عالم الغيب والشهاده فينبئڪم بما ڪنتم تعملون. جيڪو سبحان الله چئي مديني هلي. صديق اڪبر چئي ٿو متان موت اچي وڃي، متان رات موت اچي وڃي. رب ميار ڏي او صديق ڪهڙي ياري نڀايئي سهڻي سان. منهنجي محبوب کي پئسن جي ضرورت هئي. تون فوت ٿي آئين، جان تي قيمتي ڪپڙا پاتل هيئي. بابا پوء ڇا ڪندين؟ نياڻي پڇيس ٿي. چي پٽ صبح جو انتظار آ، يهودي دڪان کولي، ابوبڪر اهڙو ڪارنامو ڪندو جو رهندڙ دنيا تائين سڄي ڪائنات سلام ڪندي. صبح جو ٽيم ٿيو، سيدنا بلال رضي الله تعالٰي عنه هڪڙو مٺڙو مٺڙو آواز ٻڌايو، هر گهر ۾ اهو آواز پهچي ويو، اڄ به اهو آواز گونجندو اٿئي، مسجد جي منارن مان اهو آواز گهرن تي ايندو آ، رب جي رحمت جو مينهن وسي پوندو آ، ڪهڙو آواز جڏو الله اڪبر. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ جيڪو ٻئي هٿ کڻي سبحان الله چوي الله خواب ۾ ان کي حضور جو ديدار. صبح ٿيو سائين بلال سائين جو آواز جو آيو. ڇا جي پريشاني آ استاد ختم ڪر ماڻهو هيڏي ٿا ڏڪن اهو چرپر مونکي نه وڻندي آ سخت. توجه توجه. هڪ ڳالهه سمجهائڻي هوندي آهي نه پوء ٿورو ڊسٽربنس ٿي وئي ٿورو توجه. صبح ٿيو آذان سان يهودي دڪان کوليندو. صديق اڪبر سائين هلندو آيو يهودي تي يهودي چيو ابوبڪر خير ته آهي؟ چيائين يهودي دير نه ڪر اڄ هڪڙو سودو ڪرڻ آيو آهيان جلدي ڪر سودو ڪر مون سان. چيائين ڪهڙو سودو؟ چيائين منهنجي جان تي جي هي ڪپڙا پاتل آهن گهڻن پئسن ۾ وٺندين؟ صديق اهي ڪپڙا جو لاهيندين ڇو پائيندين؟ چي هي ٽاٽ جا ٽڪڙا جيڪي پيا آهن جيڪي تون مفت ۾ ماڻهن کي ڏيندو هو، جنهن تي ماڻهو هيٺئون گاهه رکي ڪري مٿئون گاهه رکي اٺن کي کارائيندا آهن، اهي ٽاٽ جا به ٽڪڙا ڏي ته مان انگ ڍڪيان، منهنجي جان جي ڪپڙن جي قيمت لڳاء. او هي عاشق اڄ پنهنجي جان جا ڪپڙا پنهنجي محبوب تان گهوريندو. دنيا ان عشق کي سلام ڪندي. 1400 سال گذري ويا آهن. فضائي ڪلهوڙن ۾ 2021 ۾ هي عاشق سڀ ويهي ڪري محمد جي ان يار کي ٻنهن هٿن سان سلام ٿا ڪن. سهڻا جهڙو عشق تو نڀايو ڪائنات ۾ ڪنهن نه نڀايو. چئي ٿو يا تو صديق ڪي اوصاف ڪا اقرار ڪرو ورنه لازم هي ڪي قرآن ڪا انڪار ڪرو. او صديق کي نه مڃڻ وارا تنهنجو منهن ڪارو ٿي ويو ڇو ته صديق اڪبر جي تعريف الله قرآن ۾ ڪري ڇڏي آ. هي چئي ٿو محمد جا يار نه هيا دشمن هيا. اچ قرآن کولي ٻڌايانء الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين ڪفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ اذ يقول لصاحبه قرآن چئي ٿو جڏهن سهڻي ڳالهايو پنهنجي دوست سان. غار ۾ دوست ڪير هيس؟ ڪوئي جواب ڏيڻ وارو ناهي. سهڻي سان غار ۾ ڪير هو؟ منهنجو محسن منهنجو سائين عبدالله صاحب. الله هن جي زندگيء ۾ علم ۾ عمر ۾ برڪتون ڏي. هڪڙا ماڻهو قوم لاء چٽو ٿي ويندا آهن. ها نه سائين؟ چوريون، ٺڳيون، فراڊ. پوء پيئر چوندا آهن، الا اهڙي اولاد کان ائين هجڻ وارو ڀلو. هڪڙا وري قوم جو نالو بلند ڪندا آهن. جاڏي وڃ ٿر ڏي بلوچستان ڏي. سائين خطيب هن وقت وڏو مشهور ڪهڙو آهي؟ چون ٿا عبدالله عباسي. سڀ چئو سبحان الله. واهه مولانا پنهنجي ذات ۽. ٻڌو ٻڌو خوشامد ڪيوس. اڄ هن کي تحفا صاحب سائين گهڻا ڏنو. 80 ماڻهن جو الله سائين هن کي. ڪوٽا ڏني اٿو 80 ماڻهو جنت ۾ وٺي ويندو نالو نالو لکرايوس تان آئون مفت ۾ دعا وارا مون کي وتيون هلجانء جنت ۾ مفت جي آ ڇيلو ڇيلو کائي اچو سائين جي ڊگهي ۾ ٻڌائي نه بس ٺيڪ آ نه هي توهان جي عزت آ سائين کي مان گهڻو انتظار نه ڪرايان. توجه توجه منهنجا معزز سامعين مون چيو ته غار ۾ سهڻي سان گڏ هيو غار ۾ ڇا هيو؟ بس ٻه جملا ٻه جملا غار جو لفظ نڪتو آهي قرآن ۾ غار جو لفظ هاء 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 سائين فرمايو. وحي آئي سهڻا اڄ هجرت جي رات سهڻو نڪتو سڌو ابوبڪر سائين جي در تي آيو. الله فرمايو، جبرئيل جي سهڻو منهنجا رب جليل وڃ سهڻي جي در تي چويس هجرت ڪر. ٻه راتيون سهڻي جون ڏاڍيون ڀليون، هڪ هجرت واري رات، ٻي معراج واري رات. معراج واري رات جو يار هيو جبرئيل، هجرت واري رات جو يار هيو صديق اڪبر. معراج واري رات وارو يار سهڻي جي در تي آيو. هجرت واري رات جو يار پنهنجي گهر ستو پيو آ. سهڻو سهڻو پنهنجي گهرئون نڪتو هلندو هلندو او آيو آ ابوبڪر صديق جي دروازي تي. صديق اڪبر جي دروازي تي سهڻو آيو. آڌي رات هئي در کڙڪايائين. جيئن سهڻي در کڙڪايو اندران ابوبڪر صديق سائينء جو آواز آيو، من دق الباب، سائينء فرمايو، انا محمد رسول الله، صديق ٻاهر نڪري آيو، ابوبڪر ايڏي رات ٿي وئي آ، تون ننڊ نه ڪئي آ، سائين الائي سال پهريان دلبر تون حديث ٻڌائي هئي، تون چيو هو ته ابوبڪر هڪ رات ايندي هجرت واري رات، جنهن رات مان محمد تو ابوبڪر جي دروازي تي ايندم. او صديق اڄ اها رات اچي وئي آ، سائين ان رات جي سڪ ۾ انتظار ۾ سال ٿيا آهن مان ابوبڪر رات جي ننڊ اکين تي حرام ڪئي آ، اڄ به جاڳي انتظار پيو ڪيان، صديق هل رات اچي وئي آ، هلندي هلندي غار واري جبل جي هيٺئون آيا، جبل الائي وڏو هيو اندر غار هئي، صديق اڪبر چئي ٿو سهڻا هتي بيهي رهيا آهو ڪهڙي ڳالهه آ، 5000 فٽ جي چاڙهي هئي. ٻڌو گهڻي چاڙهي هئي؟ 5000 فٽ جي. سائين جبل جي هيٺان بيٺا مٿي پيا ڏسن. صديق چيو سائين هيڏي ڪاڏي ٿا ڏسو ڇا حڪم آ؟ صديق رب جو حڪم آ ته هن غار ۾ 30 ڏينهن رهڻو آ. سائين پوء ڇا ٿا سوچو؟ سائين هيڏي نهاريو هوڏي نهاريو ابوبڪر اڄ ڪا سواري هجي ها ته ڀلو ٿئي ها. صديق اڪبر دير ئي نه ڪئي، چيائين سائين سواري ته بيٺي آهي. جيڪي ننڊ پيا اڏاڏيان چئو سبحان الله. ڪجهه ته جاڳو. سائين ته وڙهندو مون سان ته ڪل سمهاري ڇڏي. سائين قوم غلط وڌي وئي آ مان سان. توهان جو عشق آهي توهان جي قوم سڀئي عاشق آيا آهن پنهنجي دلبر جو خطاب ٻڌڻ. مان مڙئي توهان کي ستايان ٿو جهٽ انتظار جو مزو به وري پنهنجو آ نه سائين. تڪڙ ۾ توهان کي ڇو ڏيان مهمان خاص. صديق اڪبر چئي ٿو سهڻا سواري ته موجود آ سائين جن ڏٺو سواري ڪاٿي آ. نظر ته نٿي اچي ابوبڪر چرچا ڇو ٿو ڪرين ڀوڳ ڇو ٿو ڪرين. هيٺ ويهي رهيو صديق اڪبر چئي ٿو سهڻا منهنجي مجال مان پنهنجي محبوب سان ڀوڳ ڪيان مسخريون ڪيان نه نه اڄ مان ابوبڪر جا ڪلها تو محمد لاء سواري آهن. سائين جن به ويهي رهيا. سڀ چئو سبحان الله. سهڻي جو وزن صحابين مان ڪنهن نه کنيو صرف صديق اڪبر کنيو. 5000 فٽ جي چاڙهي پوڙهو صديق هلندو ٿو وڃي هلندو ٿو وڃي جڏهن مٿي پڳو تون مان هجون ها ته سهڪون ها هي سائين ابا هي اوئي جيل وئي نه نه صديق اڪبر چئي ٿو سهڻا تون رڳو ٻه منٽ هتي ويهه. غار الائي پراڻي نظر ٿي اچي، لڳي ٿو سالن کان وٺي ڪو ماڻهو آيو ئي ناهي، متان ڪو وڇون نه هجي، نانگ نه هجي. مان عاشق وڃان، مون کي ڏنگي ته ڀل ڏنگي، صفائي ڪري اچان، تسلي ڪيان. سهڻا تنهنجي پروٽوڪول جي خلاف آ جو تون اندر اچين. خدا جو قسم آ قرآن پيو آ. مان خطبو پڙهيم، مان چيم عبدالصمد اڄ گاڏي نه هلندي. پوء دل ۾ چيم منهنجا رب اڄ منهنجي دل ۾ اهو خيال آ تنهنجي حبيب جي پهرين يار صديق جي تعريف ڪندم، جي پسند ٿئي ته منهنجو گلو کول. اها اٿئي ڪرامت صديق اڪبر جي فضائل. صديق اڪبر ويو اندر، پنهنجي دستار لاٿائين. غار کي ٻوهاري ڏنائين. غار ۾ سوراخ هيا، ڦٽل غار هئي. متان ڪو ماڪوڙو نڪري، متان ڪو وڇون نڪري. ڪپڙي جا ٽڪرا ڪندو ڪندو چوڌاري سوراخ، الائي ڪپڙو ٿورو، آخر هڪڙو وڏو سوراخ هو، ايترو ايترو ٻه ٽن انچن جو، هو بچي ويو. اتي گهڙي رکي ڪري صديق اڪبر ائين جهولي تيار ڪئي. سهڻا هلي آ اندر بسترو تيار آ. سهڻو به آيو پڇين ڪون اچي ابوبڪر جي جهوليء ۾ سمهي پيو. فضائي ڪلوڙن وارا الله جو واسطو اٿئي هي جملو ضايع نه ڪجانء. چئو ته صديق جي جهوليء ۾ حضور جو والضحيٰ وارو چهرو ائين کليو پيو هو جيئن رحل تي قرآن کليو پيو هوندو آهي. حافظ ابن حجر عسقلاني رحمة الله عليه لکي ٿو، چئي ٿو پاس حسن ڪي ڪيا عشق لاجواب هي جسي رحل پي کلي خدا ڪي ڪتاب هي. بس بس ڳالهه ختم. ٻن جملن ۾ يهودي پئسا ڏي منهنجا ڪپڙا وٺ. صديق اڪبر ٻٽاٽ جا ڪپڙا جيئن عمري وارا پائيندا آهن هڪ جي گوڏ ٻڌين ٻيو ڪلهن تي رکين پئسا کڻي آيو. سائين جن ويٺا ها مال جو ڍير مسجد اندر لڳل هيو مسجد ۾. سائين جن ويٺا ها. صديق اڪبر آيو. سهڻي جو ڪنڌ هيٺ هو دلبر جي نظر نه پئي. چوريء چوريء اهي پئسا رکي ڇڏيائين، ڇو ته صديق اهو ڪم الله جي راضي ڪرڻ لاء ڪيو. واه واه لاء نه هو. مولوي صاحب مان پاڏو ڪٺو مانء پاڏو 60,000 پيا گهرن. ها ها خبر آ ڍرو ٿي. اسان سمجهي ويو نه اشارو اسان خير ڪنداسين ته واه واه لاء. هڪڙي جاء تي مان اهو نوجوانن جي حوصلا افزائي لاء ٻه ٽن جا نالا کڻندو هئان سائين فلاڻا فلاڻا نوجوان هڪڙو وڙهي پيو چي سائين توکي آئنده نه گهرائينداسين مان چيو ڇو چيو منهنجو نالو ڇو نه کنيئي وڃ ڀيڻ مان چيو توکان ته الله راضي ٿئي. توجه منهنجا معزز سامعين آخري جملا اٿئي سهڻي پيسا نه ڏٺا پر ڏسڻ واري ڏسي ورتا. ڇا آهي ان جو نالو پيار سان کڻ ڏاڍيان. الله لا اله الا هو الحي القيوم. ڪيڏو قرآن ويٺو. لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع کرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. واه استاد احسان تنهنجي لائوڊن جو ڪمال اڄ قرآن جون گونجان ٿيون وسن هن سڄي علائقي جي وڻن جي پن پن تي رب جي رحمت جو مينهن وسي پيو آهي. سهڻي کي خبر نه پئي پر رب ڏسي ورتو. هو رب سائينء فرمايو، جبرئيل! جي رب جليل! هي حڪم کڻي وڃ پر اهڙو لباس پائي وڃ جهڙو لباس ابوبڪر صديق پاتو آهي. سائين جن هيٺ ڪنڌ ڪري ويٺا، وحي شروع ٿي وئي. سائين جن مٿي ڪنڌ ڪيو، هئي جبرئيل! جي يا رسول الله! جبريل ههڙا ڪپڙا مون ڪڏهن تنهنجي تن تي نه ڏٺا. سهڻا اڃا ته نظر مٿي ڪر. سهڻي نظر مٿي ڪئي. 70,000 فرشتا سڀن کي اهڙا ڪپڙا ٽاٽ جا پاتل ها. اهڙيون چادرون ٽاٽ جون پاتل هون، جهڙيون چادرون صديق اڪبر کي پاتل هون. سائين جن مٿي نهاريو. جبرئيل! هي ڇا منظر آ؟ سهڻا حيران ٿي ويو آ. ها جبريل مان حيران ٿي ويو آ. سهڻا پنهنجي پاسي ۾ پنهنجي يار کي اڃا نه ڏٺو اٿئي ڇا؟ ها هڪ سبحان الله وارو. سائين جن ائين نهاريو ته صديق اڪبر جي جسم تي اهڙا ڪپڙا جهڙا جبريل جي جسم تي ڪپڙا، جهڙا 70,000 فرشتن جي جسمن تي ڪپڙا. سائين فرمايو جبريل ڇا ماجرا هي؟ سهڻا پنهنجي يار کان حوال ته وٺ اڄ اهڙي نيڪي ڪري آيو. سڀ حوران جنت مان ٻاهر نڪري آيون اٿئي. الله عرش تي خوش ٿي پيو آ. رب سائين مان جبريل کي موڪليو. چئو منهنجي دلبر کي ته پنهنجي يار ابوبڪر کي مان رب جا سلام ڏي. ڪوئي ڪونهي سبحان الله وارو. رب جا سلام. صديق اڪبر ڀرسان ويٺو هيڏي هيڏي ابوبڪر. ڊوڙندو آيو، الائي ڪا غلطي ٿي الائي ڇا. صحابي ڏاڍو ڊڄندا ها، متان وحي ۾ ڪجهه اهڙو نه لفظ اچي وڃي جو زندگي تباهه ٿئي. صديق ڪهڙو ڪم ڪري آيو آن؟ گهٻرائجي ويو. سائين ڪهڙي غلطي؟ غلطي نه ڀلو ڪم ڪيو اٿئي. سهڻو مرڪيو صديق جي جان ۾ جان آئي. ڇو ته عاشق ٺرندو آ محبوب کي کلندو ڏسي. دنيا وارو عاشق نه. ٻڌو، حديث ٿو ٻڌايان، حضور فرمايو، عشق برحق آ، انسان جي اندر ۾ اها شيء رکيل آ، جنهن کي مجازي عشق ٿي وڃي، غلط، ناجائز، حرام ٿي وڃي، ڇو ته نظر شيطانن جي تيرن منجهان هڪ تير آ، لڳي ويندو، ٻڌو ٻڌو، لڳي وڃي، ٻڌائي به نه سگهندين، شرمائيندين، ڇو ته ماڻهو ٽوڪا ڪندي. پوء حضور جي حديث تنهنجي رهنمائي به ڪري ٿي. سائين جن فرمايو، صلّي اللّٰه عليه وسلّم، جنهن کي مجازي عشق لڳي وڃي، اهو تير لڳي وڃي، پوء صبر ڪري، صبر ڪري وڃي، ٻڙڪ ٻاهر نه ڪڇي ۽ ان جذبن تي ڪنٽرول ڪري وڃي، حرام ڏي نه وڃي، مان محمّد، سائين جن ڏاڙهيء تي هٿ رکيو، مان محمّد ڀاڪر پائي ان کي جنت وٺي ويندم، ڀلي ٻيو عمل هجيس نه هجيس. اچو نه قرآن ۾ هر شيء آهي، حديث ۾ هر شيء، هر مسئلي جو حل آهي. صديق جي جان ۾ جان آئي، سهڻا ڪهڙو ڪم؟ ابوبڪر ڪهڙا ڪپڙا پاتا اٿئي؟ اهڙا ڪپڙا جبريل پائي آيو، 70,000 فرشتا پائي آيا. ٿڌو ساکي، ها سهڻا ٿورا قيمتي ڪپڙا، تون ڪلهه اعلان ڪيو هو، مون کي ننڊ نه آئي، متان مري وڃان، اللهم يار ڏي، تنهنجي يار کي پئسن جي ضرورت هئي، تون وري مهانگا ڪپڙا پائين پيو، اهو عشق جي خلاف هو سهڻا، مان ڪپڙا وڪڻايان. صديق هاڻي دل تي هٿ رک ته حديث ٻڌايانء. صديق اڪبر دل تي هٿ رکيو، چيو جبريل بيٺو آ اڃا ويو ناهي. چوي ٿو الله چيو آ او سهڻا محمد پنهنجي يار کي مان رب جا سلام ڏي. روئي پيو، اکين مان لڙڪ وهي آيس. او زارو قطار لڙڪ وهائي اٿي بيهي رهيو. سهڻا سچ ۾ رب سلام موڪليو. ها صديق رب سلام موڪليو. وري خوشيء ۾ ٻيهر روئي پيو. سڏڪا ايڏا ڏنائين جو مسجد سڄي مسجد جا صحابي سڪتي ۾ اچي ويا. جبريل چيو سهڻا اڃا اڳتي به رب جو فرمان آهي اهو به چئوس. ڪهڙو فرمان جبرائيل؟ الله ٿو چوي پوء چئو پنهنجي يار کي انهن ڪپڙن ۾ ان حال ۾ تون رب کان راضي آن؟ ڇا تون رب کان راضي آن؟ اٿي بيٺو صديق ٻئي ٻئي هٿ ائين ڪيو، او منهنجا الله مان ابوبڪر توکان راضي آن. سڀ چئو سبحان الله. قرآن ۾ الله فرمايو رضي الله عنهم ورضوا عنه الله حضور جي سڀني صحابين کان راضي آ، سڀ صحابي حضور کان راضي آهن. الله سائين بابو حبيب عزيز الله جي هي محنت قبول ڪري. بيزائي ڳوٺ وارا جيڪي آيا هئا سڀني جي دلين جون مرادون الله پوريون ڪري سڀني جا مسئلا آسان فرمائي الله اسان سڀني کي نمازي بڻائي قرآن جو عاشق بڻائي بقايا جيڪا زندگي رهي آ نه گهڙيال جي ٽڪ ٽڪ وارو ڪانٽو پيغام ٿو ڏئي وڃي ٿو موت جي ويجهو ٿيندو وڃي ٿو موت جي ويجهو ٿيندو الله جيڪا زندگي بچي آ اهڙي زندگي ڏي قرآن واري جنهن ۾ تون رب به راضي تنهنجو حبيب به راضي وآخر دعوانا ان الحمدلله رب العالمين. سائين عبدالله کان معذرت مان محبت شفقت حجت ۾ ٻه ٽي منٽ وڌيڪ وٺي السلام. الحمدلله ثم الحمدلله هي هو مبلغ اسلام شيرين بيان.